بس اٹھی، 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 شودا ݙیکھ اٹھی نہیں سڳدا۔ وے کھڑ، گدڑ پکڑے نہیں۔ السلام علیکم، میں ہاں محمد اکرم، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل ساݙا سوہݨا پنڈ۔ اڄ دا ولاگ شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ہݨ بعد کرنے ولاگ شروع۔ اڄ دی ڳالھ ٻہوں غم دی ڳالھ ہے، کیونکہ ساݙا رکھی دا کتا ہے نا، او آپت لڑ پئے منڈا تھی ڳیا، او تقریباً ٹر نہیں سڳدا، ایویں لنگڑا تھی تے ٹردا ودے۔ اے ساݙا سوتر بھولے خاں۔ بھولا، ساݙے چینل کوں کیا کرن، سبسکرائب کر گھنن؟ ہیں؟ کے جتنا؟ کے جتنا سبسکرائب کرن؟ ڈھیر سارا ݙیکھ۔ بھولا وی آہدا پئے۔ بھولا، او ساݙے ویور آہدن، تیݙی ویڈیو لیٹ آندی ہے، کیساں کو؟ توں کتھاں بزی ہونی؟ اچھا۔ کاشتکاری تے ہونی؟ اچھا، اڄ میں تہاکوں ݙکھیندا پیاں اپݨا کتا، جیڑھا ساݙا کتا لنگڑا تھی ڳئے، یعنی کہ ہوں کوں ترے چار کتے مل تے ہوں کوں رگڑے ݙتے نے۔ رگڑے مطلب ہوں کوں، یعنی کہ او چیر پاڑ سٹے نے۔ ہݨ منڈا تھیا ودے، ہݨ ٹر اوکھے سڳدے، تہاکوں ݙکھیندے۔ اے کتا ہے ساݙا رکھی دا، یعنی کہ کتے، ٻئے کتے مل تے اینکوں کٹے نے، تے جیندی وجہ نال اے منڈا تھی ڳئے۔ کھڑ وے، ایندی میں لت ݙکھے نا، ہک منٹ، ہک منٹ۔ اے شودے دی لت زخمی ہے، لت غریب دی۔ کھڑ، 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 ہک منٹ۔ کھڑ، ہک منٹ۔ بس اٹھی، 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 شودا ݙیکھ اٹھی نہیں سڳدا۔ ہینی کوں وݙی مار پڑی ہے۔ با، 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 با۔ آ ویا۔ آ ویا۔ منڈا تھیا ودے۔ تیکوں کتنی دفعہ آکھے میں کہ توں گھر دے ٻاہر جے نکلا تاں کلہا نہ نکتا کر، تیکوں مار پڑسی۔ توں کیوں وینی ولا گھر دے ٻاہروں نکلدی، میکوں تاں ݙس۔ ہݨ چنڳا تے منڈا تھیا ودی، تیݙی اپݨی غلطی ہے۔ ہݨ بھوڳ، عذاب بھوڳ، ہݨ ڈاکٹر تے توں نال کائنی تیݙا علاج کروں ہا۔ لت ٹنڈی کیتی تے ٻیٹھی تھیا۔ اتھی نہ ڳیا کر، گھر رکھا، گھر کھڑیا کر۔ جیڑھا گبر اریندے نا، او ہک چیز کھاوݨ نہیں بھلدا۔ او کھا تے ویندے اتھوں، جتنی کھا تے نہ ونڄے تاں اوہ تک گھر نہیں ویندا۔ او ہے گبر اریندا مشہور کھوا۔ لیکن میں کجھ ٻئی چیز گھنیا تاں او ݙکھیندا پیاں۔ میں گھدے میں تھوڑا جیہا نمک، امرود تے مالٹا۔ میں آکھیا موسم دا میوہ ایسا چکھ گھنوں۔ میں ہݨ آیا ٻیٹھاں دریائے سندھ، یعنی گبر اریندا دریائے سندھ اچ۔ یعنی کہ اتھی ہݨ تاں پاݨی کائنی ہے، گرمیاں اچ پاݨی آ ویندے، سردیاں فی الحال پاݨی کائنی ہے۔ او سم نظردا پئے پروں، یعنی کہ اتھوں کول ٻیڑی، اتھاں پاݨی ہے تقریباً 1 کلومیٹر دور۔ تے ہݨ اندر ٻیڑیاں چلدیاں کھڑن، او پار پچیندیاں کھڑن، جیڑھا پار آندا ویندا کھڑے۔ لیکن میں ہݨ اتھی ٻیٹھاں۔ جیڑھا تھوڑا تھوڑا نمک لڳا ہوا ہووے تے کھٹا میٹھا مالٹا ہووے نا۔ اے ٹرالی آندی پئی ہے، ٹرالی چڑھ ویسی، پتہ نہیں کینا۔ آئی ہی نہیں اڄ۔ چڑھ ویسی اتے؟ ہیں؟ ہاں۔ تے کیوں یقین ہے چڑھ ویسی؟ ہاں؟ چڑھ ویسی؟ چڑھ ویسی؟ واقعی یار، چڑھ ڳئی ہے۔ تے کیوں پتہ؟ ساکوں پتہ ہے۔ ہیں؟ ساکوں پتہ ہے۔ اے میرا یار آ ڳئے، میرا یار سردار السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ میں سݨا، کتھاں ودی اڄ کل؟ کمال اچ ہوندا۔ کمال چ نہیں، سارا دن گدڑ نہیں کھاندا تیکوں؟ اساں آپ جی جیڑھا گدڑیں کھاندے رہندے۔ ہاں، وہ کیا کھاندا یا؟ گدڑیں کوں کائنی کھاندے شکاری؟ شکاری تاں کھاندے۔ بالکل کھاندے۔ ٻیا سݨا، ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ اللہ پاک۔ ویڈیو ݙیہدا رہنی؟ بالکل۔ چنڳیاں لڳدن؟ کیوں نہیں ݙیہدا رہندا؟ تہاݙیاں ویڈیو بالکل اچھیاں ہوندیاں۔ مزہ آندے، مہربانی سائیں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، کوئی ہے کم؟ اوکے۔ خدا۔ گرم انڈے، دیسی انڈے بھائی، ٹھنڈے جوس والا، دال گرم ساتھ کا بات ہے، گرم چار چھولے 2 روپے، ساتھ کا بات ہے، گرم چھولے 2 روپے بھائی، گرم پکوڑے والی مثال، گرم سموسے، سموسے بھائی، کیلے حیدرآبادی، میٹھے کیلے 10 روپے، میٹھے کیلے، گرمی دا موسم ہے، ٹھنڈا پاݨی، سادے پاݨی، ٹھنڈا پاݨی، کلفی، کلفی بھائی، ٹھنڈا کلفی بھائی۔ سینا سی وکھرا شوق ہے، ݙیکھو، تلو تڑیاں گھلینیاں ودن، پینا نہیں پیا۔ واہ، اللہ دا بندہ، لت تلے لت، پیر تلے آ ڳیا نا، ڈھاسیں، لت بلا ترٹ پوے، والا۔ توں ݙس وے، پاوے نا، حق نہیں بݨدا۔ ہیں؟ پاوے۔ ہاں، والا کیوں نہیں پینا؟ ݙیکھ، تاں ٻاہروں کڈھی ودے۔ اے کانی جتی پیا، سمپل جتی پیا، ݙیکھ۔ واہ، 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 شادیاں، واہ۔ ݙس ہو سہی۔ ٹکا آیا کھڑے، ݙیکھ تاں سہی۔ او ڄاݨے۔ ٹکا آیا کھڑے۔ میرے کو پتہ ہے، آ والا ٹکا۔ حقیقت ٹکا نہیں آیا کھڑا، توں ݙس وے۔ ہاں، ٹکا ہے۔ نہیں چوے نا، نہیں چوے نا۔ وے کݙے کیتی نے کتے کوں؟ اے شکار دے۔ کیدا شکار؟ اے گدڑاں دا۔ گدڑ پکڑݨے نا پئی؟ ہاں۔ اچھا، ونڄ ݙیکھوں اساں کݙے نے نی۔ ہاں۔ تیرے پچھوں آندے ہے تاں کاݨا کتا تھوڑا۔ واہ واہ۔ ناں کیا ہے اس؟ ہاں؟ ناں کیا؟ پٹے نا؟ کون نہیں آتا؟ او ونڄ وے۔ وے کھڑ۔ گدڑ پکڑے نہیں، میں ڈر نہیں تاں گدڑ پکڑے نہیں۔ اساں سی ہݨ نیٹ چائی وینوں۔ اے پچھوں ݙیکھو علی نیٹ چائی ویندے، اے بال ہے۔ اساں گراؤنڈ اچ ہݨ پہنچݨ والے سے۔ اساں ہݨ لیسوں نیٹ دا میچ، ٻہوں مزہ ہوسی۔ اساں کرنے پئے اتھیں ویڈیو دا اینڈ۔ اگر اساݙی ویڈیو چنڳی لڳی، اگر چنڳی لڳی تاں ساݙے ہی چینل کوں سبسکرائب کر گھنائے، لائک کر گھنائے۔ تب کے لیے خدا حافظ۔